قبل بداية المنافسات، قبل ما يبدأ من 3 4 حصص في الأسبوع. التركيز كله تاع l'entraîneur في السرعة، la vitesse، la force، القوة، la force explosive، القوة الانفجارية، الرشاقة، l'endurance، محتمين هذا. درك ندخلوا من خلال الموسم، ما يخفاش عليكم، من حصة في الموسم تاع كي نقولوا ال championnat، من حصة حتى لزوز حصة بدنية، ما تزيدش، يكون فيها tactique، تقني، تجنب الارهاق، la force والتعب هذاك. ال joueur non، تخدم له غير كي نقولوا حنا tactique de jeu، امور تقنية تكلمنا عليها المرة اللي فاتت. Attention la force، ال joueur يبقى في الفئات الصغرى من زوج حصص، ثلاثة حصص في الأسبوع.